حمید علی خان لغاری سئیں فرمائش کیتی ہے، بند ولا پڑھدے پئے۔ جے ہے میݙے اعمالیں دی، ہے جینجھی شامت آوݨ ݙے۔ جے ہے میݙے اعمالیں دی، ہے جینجھی شامت آوݨ ݙے، تیݙے بھیڄے ہوئے ݙکھ جند جیوی، میں کاݨ نعمت آوݨ ݙے۔ میں لہہ ویندا ہاں ٻیڑی توں، ٻیا پور سلامت آوݨ ݙے۔ میں جی کے ساجن کیا کرݨے، تائیں ٻاجھ قیامت آوݨ ݙے۔ مہربانی سئیں۔ یار جیرھے ملین، سب لٹیرے ملین، کوئی ملین شام دے، کوئی سویرے ملین۔ کریم ساجن صاحب دا جیرھا ݙوہڑا، جیرھا کلام وی مارکیٹ اچ آندے، او چھا ویندے۔ اور اڄ جیرھا جاوید حسن جیرھی پڑھی ہے، کیا ہی بات ہے۔ استاد صاحب، تساں اے کیا مقصد ہے، یار جیرھے ملین، سب لٹیرے ملین، کوئی ملین شام دے، کوئی سویرے ملین؟ سلام تھی ڳیا۔ بعد سلام دے شاعر دے لکھݨ دا جیڑھا موضوع ہوندے، او اوں ویلے او ایں چیز کوں ݙیہدا ٻیٹھا ہوندے کہ اوندے سامݨے منظر کیا پیش تھیندا پیا۔ ٹھیک ہے، اگر اوندے سامݨے منظر جیڑھا پیش تھیندا پیا رہندے، اچھا، اوندے بعد ولا جیڑھا سامعین دے وچ جیڑھے لوگ ہن، قاری جیڑھا ہے، او کیڑھے طریقے نال ݙیہدے؟ ہر ݙیکھݨ والی اکھ، ہر سوچ، جیویں کائنات وچ چہرے مختلف ہن، اگر پوری کائنات دے وچ کہیں شناختی کارڈ واسطے، کہیں علامت واسطے انگوٹھا لاؤ، پوری کائنات تے ہک انگوٹھا ٻئے نال نہیں ملدا۔ ایویں نہ سئیں، ایویں سوچ دے کینوس ہر کہیں دے اپݨے اپݨے۔ تے ایویں چلو، او تے جیڑھا کجھ تھی ڳیا، اوندے بارے وچ جیڑھے دوستیں دی سوچ ہے۔ ݙینہہ ہووے تاں جڳ پچھدا ہے، تیݙا رات کوں تارے پچھدے ہن۔ میں آپ کوں جیڑھے لائی رکھداں، میݙے کولوں لارے پچھدے ہن۔ میں آپ کوں جیڑھے لائی رکھداں، میݙے کولوں لارے پچھدے ہن۔ نہیں صرف بہار دی رت پچھدی، تیݙا موسم سارے پچھدے ہن۔ نہیں صرف بہار دی رت پچھدی، تیݙا موسم سارے پچھدے ہن۔ اکھیں ساجن گل گل تھی آندن، جݙاں تیݙے بارے پچھدے ہن۔ ٹھیک ہے نا سئیں؟ جے بند میݙا توجہ نال سݨائے یار۔ بہرحال حقیقت تے مبنی ڳالھ وی ہے۔ جے جیندے جاڳ ضمیر پوون، انسان انسان کوں خوش رکھدے۔ جے جیندے جاڳ ضمیر پوون، انسان انسان کوں خوش رکھدے۔ چھٹے بھوئیں تے بیج محبت دا، اسمان انسان کوں خوش رکھدے۔ چھٹے بھوئیں تے بیج محبت دا، اسمان انسان کوں خوش رکھدے۔ منگے خیر خدائی دی خیر دا ہر امکان انسان کوں خوش رکھدے۔ منگے خیر خدائی دی خیر دا ہر امکان انسان کوں خوش رکھدے۔ بندہ ہووے ساجن بندگی وچ، رحمان انسان کوں خوش رکھدے۔ رحمان انسان کوں خوش رکھدے۔ تے میݙے دل دا ہر دروازہ توں، میݙے دل دے سارے در تیݙے۔ میݙے دل دا ہر دروازہ توں، میݙے دل دے سارے در تیݙے۔ توں جتھ بھڳتیندیں ونڄ بھڳتیساں، بھڳتا پیا میں بھڳتیساں شر تیݙے۔ توں جتھ بھڳتیندیں ونڄ بھڳتا پیا میں بھڳتیساں شر تیݙے۔ دل ݙکھدے جیکر کجھ آکھاں، دل ݙکھدے جیکر کجھ آکھاں، میکوں کھادی ویندن ݙر تیݙے۔ میݙیاں اکھیاں ساجن وس پونجن، میکوں اے جتلا ہن پھر تیݙے۔ میݙیاں ساجن اکھیاں وس پونجن، میکوں اے جتلا ہن پھر تیݙے۔ ساݙے کولوں مہمان جوان، جیڑھا جوان آیا ٻیٹھے دور کنے، غفار خان مغلانی، بہرحال محبتیں بھریا جوان ہے۔ میں انہاں دے واسطے وی ہک تہاکوں درخواست کریساں، انہاں دے واسطے وی دعا وی کریساں۔ تساں ایں چینل کوں سبسکرائب وی کریسو، انہاں دوستیں نال محبتاں وی کریسو۔ غزل دے شعر سݨویندا پیاں۔ خیر نوجوان شاعر ہن، انہیں دے نویں عقل ہن، میݙا ٻڈھڑا، ٻڈھڑیاں ٻڈھڑیاں ڳالھیں ہن۔ اکھیاں دی عادت بݨ ڳئی ہے، راہ دو بھلیندیاں رہ ویندین۔ اکھیاں دی بݨ عادت ڳئی ہے، راہ دو بھلیندیاں رہ ویندین۔ توڑے جو توں آندا نیویں، بھالے کریندیاں رہ ویندین۔ توڑے جو توں آندا نیویں، بھالے کریندیاں رہ ویندین۔ شعر لکھائے، اولوں جیکر تھیوے کݙو، اولوں جیکر تھیوے کݙو، آہدن ݙیکھاں او آ ڳئے۔ اولوں جیکر تھیوے کݙو، آہدن ݙیکھاں او آ ڳئے۔ اولوں جیکر تھیوے کݙو، آہدن ݙیکھاں او آ ڳئے۔ میکوں بندالݨ دے کیتے سو ݙٹ مریندیاں رہ ویندین۔ میکوں بندالݨ دے کیتے سو ݙٹ مریندیاں رہ ویندین۔ بے آس تھی کے وی میݙیاں آساں ودھائی رہ ویندین۔ بے آس تھی کے وی میݙیاں آساں ودھائی رہ ویندین۔ گل گل توڑے ہوندین پیاں، ہنجوں لکیندیاں رہ ویندین۔ گل گل توڑے ہوندین پیاں، ہنجوں لکیندیاں رہ ویندین۔ توں پار ہئیں، اروار ہئیں، اتلا خبر وی نئیں تیݙی۔ توں پار ہئیں، اروار ہئیں، اتلا خبر وی نئیں تیݙی۔ جھٹ پار دیاں، اروار دیاں، تانگھاں تنگھیندیاں رہ ویندین۔ جھٹ پار دیاں، اروار دیاں، تانگھاں تنگھیندیاں رہ ویندین۔ ہوندن توڑے کہیں میل وچ۔ شعر لکھائے غفار خان۔ ہوندن توڑے کہیں میل وچ، شامل نئیں تھیندیاں کھیل وچ۔ ہوندن توڑے کہیں میل وچ، شامل نئیں تھیندیاں کھیل وچ۔ بے آس تھی ہر ہک دا منہ، تر تر تڑیندیاں رہ ویندین۔ بے آس تھی ہر ہک دا منہ، تر تر تڑیندیاں رہ ویندین۔ اکثر ایویں تھیندے جو اے خلقت خدا دے خوف توں۔ اکثر ایویں تھیندے، اکثر ایویں تھیندے جو اے خلقت خدا دے خوف توں چولا پسیندیاں نئیں مگر چنی پسیندیاں رہ ویندین۔ چولا پسیندیاں نئیں مگر چنی پسیندیاں رہ ویندین۔ میݙیں اکھیں دی خیر ہے، میݙیں اکھیں دی خیر ہے، تیݙا کجل نہ ضائع تھیوے۔ میݙیں اکھیں دی خیر ہے، تیݙا کجل نہ ضائع تھیوے۔ میں نال جو تھیوے پیا، تیکوں کھلیندیاں رہ ویندین۔ میݙیں اکھیں دی خیر ہے، تیݙا کجل نہ ضائع تھیوے۔ میں نال جو تھیوے پیا، تیکوں کھلیندیاں رہ ویندین۔ سک جیں سوالیں دے اندر، آخری شعر سݨسو۔ سک جیں سوالیں دے اندر، خوابیں خیالیں دے اندر۔ سک جیں سوالیں دے اندر، خوابیں خیالیں دے اندر، ساجن تیݙا لاواں نہ سہی، سیجھاں سجیندیاں رہ ویندین۔ ساجن تیݙا لاواں نہ سہی، سیجھاں سجیندیاں رہ ویندین۔ اکھیاں دی بݨ عادت ڳئی اے، راہ دو بھلیندیاں رہ ویندین۔ یار جیرھے ملین سب لٹیرے ملین۔ کئی ملین شام دے، کئی سویرے ملین۔ یار جیرھے ملین سب لٹیرے ملین۔ میکوں کجھ ݙسیندے ہو۔ یار جیرھے ملین، ہر چوراہے اتے ہک نواں نانگ ہا۔ آخری شعر سݨویندے پئے۔ ہر چوراہے اتے ہک نواں نانگ ہا، کوئی کہیں وانگ ہا، کوئی کہیں وانگ ہا۔ میکوں ساجن وی سارے سپیرے ملین۔ یار جیرھے ملین، سب لٹیرے ملین۔